بزرگان محترم و برادران، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ جبریل، تو چتو اے مجلس توکا بارے وتا شریک کنگ لوٹے؟ تو عرض کتے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما اے ڈولا وتارا شریک کنگ لوٹاں کہ تاکہ ما ادا وتی ہم دل ءِ گپاں گوں شما بجناں، شما ہر یکے ءَ سئے چیز پسند کتا، من ادا حاضر بیتگوں، من اے ہبرے عرض کنگا اتکگوں کہ منا بھی سئے ہبر پسند انت۔ من ہم سئے چیزا را دوست داراں۔ حضور ءَ فرمان کو کہ بلے بگوش، ترا کجام چیز پسند انت؟ فرمائنیتے، ارشاد الضالین وموانسة الغرباء القانتین ومعاونة أهل العيال المعسرين۔ فرمائنی کہ منارا اے سئیں چیز کہ استاں دوستاں۔ اولی چیز منا اے دوستیں ارشاد الضالین، کہ من گمراہانا راہ پیش بداراں، بے راہیں مردمانا کشک سرا آرگ، اے منا سک دوست بی اے ہبر۔ واقعی اے یک مزنیں زبردستیں مبارکیں اور ضروری ہبرے کہ جبریل ءَ بیان۔ معمولی ہبرے نہ۔ گمراہیں مردمارا راہ پیش دارگ، اے باز بلندیں چیزے۔ اشی دو معنی بیت کنت۔ یک معنی ایشے کہ یک مردمے سفر ءَ روگیں، راہے وتی گار کتا تو منی اشیارا گراں دستا اور اشیارا کشک سرا پریناں۔ دومی معنی ایشے کہ ہما مردم کہ آئی ءَ صراط مستقیم گار کتا، آئی ءَ جنت ءِ کشک گار کتا، آئی ءَ خدا ءِ راہ گار کتا، من لوٹاں کہ آئی ءَ را ہما راہ بیاراں، پیش بداراں اور ہما کشک ءِ سرا آئی ءَ را بپریناں۔ اے ہما کارے کہ ایشی ءِ واسطہ خداوند ذوالجلال ءَ دنیا ءِ توکا 1,24,000 نبی دیم داتا۔ آ ہمے کار ءِ واسطہ دیم داتگے کہ مخلوق خدا ءَ را صراط مستقیم ءَ را پیش بداراں۔ ہر شخصے کہ خدا ءِ پیداشتگیں صراط مستقیم ءَ چہ بغیر دگہ راہے وتی واسطہ اختیار بکنتیں، آ گمراہ انت۔ خداوند ذوالجلال ءَ وتی آخری نبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ءَ را ہمے راہ ءِ سرا چلائینگ ءِ واسطہ ہمے نبی ءِ زبان ءَ چہ اعلان کنائینتے قرآن ءِ توکا کہ اے منی نبی تو اعلان بکن چی؟ هذه سبيلي أدعو إلى الله۔ قل هذه سبيلي أدعو إلى الله۔ منی راہ اور منی کشک اش انت اور من شمارا دعوت دیاں، توار جنگایاں، کجا نیمگا؟ خدائے نیمگا توار۔ أدعو إلى الله، خدائے نیمگا من شمارا توار جنگا۔ اے ہما کشکے کہ اگر شما اے کشک ءِ سرا قدم ءَ ایر بکنتاں، شما سیدھا رویتا خدا تک رستاں۔ عزیزان محترم، ہر راہے کہ مردمارا خدا تک برسینی، مقصود تک برسینی، تچکیں راہ ہمائے، اور ہرچ راہے کہ ترا تی مقصود تک نہ رسینی، ترا خدا تک نہ رسینی، آ صراط مستقیم نہ، آ صحیح راہ نہ۔ لہذا پمشکا سعدی علیہ الرحمہ گوشی، خلاف پیمبر کسے راہ گزید، خلاف پیمبر کسے راہ گزید، ہرگز بہ منزل نخواہد رسید، کہ ہرگز بہ منزل نخواہد رسید۔ ہمے سبب ایں کہ نماز ءِ توکا پنچ وقتا کہ ما نماز وانیں، دستاں بندیں، سورہ فاتحہ وانیں، اخیرا دعا لوٹیں، چے گوشیں؟ اهدنا الصراط المستقیم۔ اے اللہ، مارا تچکیں اور سیدھیں کشک ءِ سرا، اے اللہ، مارا ببر۔ سیدھیں کشک ءِ سرا۔ ہنی دنیا ءِ توکا باز کشک، باز راہاں، اور کمال ہمیشی کہ ہر کسی ءَ جست بکا، آ گوشی منی راہ تچکیں تو دگرانی غلط۔ کس نہ گوشی کہ منی دوگ کہ استاں ترپشاں۔ ہر کس گوشی کہ منی شیر و منی دود کہ استاں وش۔ نی گڑا مردم چتو در بگیجی سیدھے راہا، چتو مردم خدائے کشکارا در بگیجی؟ تو اللہ وت ہمدا سوج داتا۔ پدا دیمے آیتا بوان بچار، اللہ ترا سوج داں کہ ہر کسی ہبرا گوش مدار۔ تچکیں راہ کجامیں؟ سیدھیں راہ کجامیں؟ صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ اے اللہ، منا ہما مردمانی کشک ءِ سرا بہ بر کہ آ مردمانی سرا شپ روچ تئی انعام و اکرام ءِ ہور رتکگ۔ آ مردمانی کشک ءِ سرا منا مبر کہ آیانی سرا تئی غضب نازل بیتا، لہتے تو سور بنائینتگاں، لہتے تو اولڑی بنائینتگاں، لہتے تو زمین ءِ توکا غرق کتگاں۔ ولا الضالین، اور نہ ہما مردمانی کشک ءِ سرا منا ببر کہ آ راہ رداں۔ گاہے گوشاں کہ حضرت عیسیٰ خدائے چکیں، لہتے گوشاں حضرت عیسیٰ خدائے جندیں، معاذ اللہ۔ تو اے کجام مردماں کہ اشانی سرا تئی انعام بیتا، تئی اکرام بیتا، تئی نعمتانی ہور اشانی سرا رتکا؟ آئی ءَ را خود اللہ قرآن ءِ توکا دگہ جاگہے فرمائنی، فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين۔ ہما مردم کہ آیانی سرا خدائے انعام نازل بیتگاں، آ فرمائنیتے کہ چار جماعت۔ من النبیین، یکے نبیانی جماعت۔ نبیانی کشک کہ استے صراط مستقیم۔ دومی صدیقانی جماعت ہے، ہما کس کہ آیاں نبیانی تصدیق۔ اے کوشانا گڑا من نشتگ ہر روچ پچ جتگ۔ دوتکگ اتاں۔ اور اے اللہ، من زاناں اے دنیا ءِ انتظام ءِ سنبھالگ ءَ ترا فرصت نہ رسی کہ تو وتی گداناں بشود۔ تئی گد ضرور میلا بیا۔ من چار پساں سنبھالگا ہاں، منی پچ چو جونا ءَ، من شودگا ٹیم نہ رسی۔ اے بلاہیں کارخانہ ءِ دنیا ءَ تو سنبھالگا ئے، ترا کجا فرصت رسی گد شودگے؟ من گڑا تئی گد ششتگ۔ اور اگر تئی گد کہ استیں جاگہے اگر من دیستگا کہ درتگا، گڑا ما آیانا پچ جتگا، ما آیانا دوتکگا۔ اور اے پروردگار ذوالجلال، ضرور فرصت نہ بئیگ ءِ وجہ ءَ چہ بلکہ تئی سر ءِ میداں بلکہ بوٹ ہم کپتگ۔ من تئی بوٹ ہم گندگ ءَ اتاں۔ نی حضرت موسیٰ علیہ السلام غصہ ءِ توکا اتک، گوشتی، ارے او شوانگ، تو گوں کیا ہبرا ئے؟ چارتی خدائے نبی حضرت موسیٰ ئے۔ گوشی، واجہ، من وتی خدائے گوما ہبرا آں۔ گوشی، او بدنصیب، خدائے سر بوٹ کپی۔ خدا خدا شدیگیں تو شیر دے، خدائے جان میلیں تو ہی شودے، خدائے پچ درتگاں تو پچ جنے، لبگ جنے۔ خود مسلمان ناشدا کافر شدی۔ تو اے لفظانی گوما وتارا کافر کو، چہ ایمان ءَ چی خارج بیت۔ اشیا کہ خدائے نبی زبان ءَ چی ہبر کہ اشکتا، پریات کنان، گریوان، زار و قطار، سرے مان دگہ یک جنگلی نیمگا دات و روگا لگے کہ خدایا من نزانتا بیتا، منا معاف کن۔ من وتی منا و شریں گپ جنگا بیتا۔ اے گریوان و فریاد کنانا کہ شو اودا، اور ادا حضرت جبریل امین ایر کپی، حضرت موسیٰ علیہ السلام پیغام خدایا کاری۔ فرمائنی، وحی آمد سوی موسیٰ از خدا، وحی آمد سوی موسیٰ از خدا، بندہ مارا چرا کردی جدا۔ اے حضرت موسیٰ، مئے بندہ نشتگ ات منی گوما چونیں وشیں وشیں گپ جنگا ات، تو منی بندہ چہ منا سست و جدا کو۔ وحی آمد سوی موسیٰ از خدا، وحی آمد سوی موسیٰ از خدا، بندہ مارا چرا کردی جدا۔ تو برائے وصل کردن نامدی، تو برائے وصل کردن نامدی، نہ برائے فصل کردن نامدی۔ ترا ما اے واسطہ دنیا ءِ توکا دیم داتا کہ ہر بندے کہ چہ منا سستا، اشانا بیار منی دروازگے دپا برسین، گوں منا دوستی۔ ومؤانسة الغرباء، ومؤانسة الغرباء القانتين۔ فرمائنیتے کہ دومی چیز منا اے دوستے کہ عبادت گزاریں غریبیں مردم منا سک دوست کہ خدا عبادت کنوک بہ باں، خدا ءِ بندگی کنوک بہ باں، منا سک دوست بہ۔ سبحان اللہ، چونیں یک شریں و نیکیں ہبرے جبریل ءَ گوشت۔ مئے واسطہ جبریل ءِ اے ہبر ءِ توکا یک مزنیں درس اور مزنیں سبقے ہست، تاکہ ما بھی خدا ءَ را یاد کنوک بہ بیں اور وت بھی خدا ءَ یاد بکنیں اور ہر کسے کہ خدا ءَ یاد کنتے آئی ءِ گوما محبت بکنیں۔ آیانی قدر بکنیں، بلے توری غریب بباں، درتہ پچ بباں، لیکن خدایا را کہ یاد سلا، قیامت روچا نی خبر کپے۔ غریبی عیبے نہیں، لیکن مرچی دنیا ءِ مردمانا تو بچار، غریبی اگر گوزی یکے سلام دا تو غریب علیک کس نہیں۔ اور پیسہ والے وقتی کہ دولت مندے کہ بگوزی دور اچی آئیا گندا ہمدا پاد کایاں پیسرا چرشیا کہ آ سلام بداں، اے وس دو دو دستا گوشاں، واجہ سلام علیکم، بیا واجہ ہمینگو۔ اے کئے؟ توری بلے بے نمازی بی بی، توری بلے بدکاری بی بی، بلے ہمیں چار پیسہ کہ ہستے، آ چاریں پیسے اشی عیب چیر داتا۔ غریبیں مردمے بہ بی، توری بلے خدا پرستی بہ بی، ہچ عیبے مان مہ بی، ہمے غریبی وت یک عیبے، 15 عیب اشی پادا بند۔ لیکن اے دنیا ءِ معاملہ ایں اور قیامت ءِ روچا فرمائنیتے، یدخل فقراء امتی فی الجنۃ قبل الاغنیاء ب500 عام۔ فرمائنیتے کہ قیامت روچ حضور فرمائنی کہ منی امت ہما مردم کہ غریب و فقیر بیتگاں، پہ تنگی وتی دنیا روچش گوازینتگاں، لیکن خدا عبادت اور بندگی توکا مصروف بیتگاں، اے قیامت روچا چما مالداراں چے کہ بلے آیاں حج بھی کتا، آیاں زکات بھی داتا، آیاں عبادت بھی کتا، آیاں خدائے بندگی بھی کتا، گناہ کارش بھی نہ کتا، لیکن پدا ہم اے فقیر و مسکین چرایاں چہ 500 سال پیسرا جنت رو۔ زانے پرچے؟ کہ آ اوشتاں میں مال شومے کم حساب بھی دے لوٹی، نہ ایشی ہچ نیست، چی حساب؟ آیاں وتی ہمیں زرے یبرے اے حسابا بدیاں کہ تو کجا کشکا چے، کجا راہا چے کمائینتا، جائز یا ناجائز؟ یبرے ایشیا اے مسئلہ اودا خدائے دیما پیش بکنا، حل بکنا۔ ایشیا چے کہ چٹا نی گوشی بیا خرچ کجا کتگے، نی خرچے حساب کنا۔ ادا چے چٹا نی گڑا گوشی بروئے جنتا داخل ببیتا۔ ایشی توکا 500 سال گوزی، آ جنت غریب و مسکینا جنت توکا یک مزنیں عیش کتا نی کھایا رسا۔ اللہ تعالی محبوب رسول علیہ الصلوۃ والسلام دگہ یک حدیثی توکا ارشاد فرمائنی، فرمائنی، رب اشعث اغبر مدفوع بالابواب لا یؤبہ بہ اذا اقسم علی اللہ لابرہ۔ فرمائنیتے کہ باز ہنچیں مردم کہ دنیا ءِ توکا غریبی ءِ وجہ ءَ چہ بیچارگانا سر ءِ شودگ ءِ واسطہ صابون ہم نے کہ گشودنت ءِ ہاکاں پر، غبار آلود ءَ پچش لیگار و میلیں، غریب ءَ تنگ دست۔ مردمانی چم ءِ نظر ءِ توکا آیانا دو نائے دانگ ءِ قدا بھی قیمت نہیں۔ مردم اشاں ہچ حساب نہ کنن۔ لیکن خدا ءِ گورا اشانی عزت ہمینچو بازیں۔ فرمائنی کہ اگر یک چیزی ءَ دست بجناں بگوشاں ای چیز فلاں چیزے، خدا آیاں دروگ بند نہ کنت۔ اگر خاک ءَ دست پر بکناں بگوشنتے کہ ای سہرے، آ سہر بنی۔ عزیزان محترم، اولیاء اللہ، من شمئے خدمت ءَ چے عرض بکناں؟ نبی ءِ پجارگ ارزانے، لیکن اللہ ءِ دوستانی پجارگ گران۔ پرچا نبی و دعویٰ کنتے کہ من خدائے نبی آں، اے خدائے کتابے منا داتگے، اے منی معجزہ ہے۔ آ دعویٰ کنتے، گوشی، یا ایھا الناس، انی رسول اللہ الیکم جمیعا۔ نبی دعویٰ کا، اعلان کا، گوشی کہ اے مردماں، من خدائے رسول آں، منا را شمئے طرفا خدایا دیم داتا درستانیگا، منی سر ایمان بیارے۔ لیکن ولی کدی دعویٰ نہ کن کہ من خدائے ولی آں، من خدائے دوست آں۔ ولی وتارا کوشش کن کہ انگا من چیر بباں، ظاہر مباں۔ اللہ ولی کدی نہ رو سر بازار نہ گوشی کہ مرداں من خدائے دوست آں۔ آ وتا چیر دیگے کوشش کنتے کہ منا کسی جاہ میاری۔ تو نبی ءِ پجارگ کہ استیں مشکل نے، بلے خدائے ولیانی پجارگ باز گران۔ آ کہ دعویٰ بکن کہ من ولی آں، بزاں ولی ئے۔ او ولایت ءِ دعویٰ بکن کہ من خدائے دوستی آں، غلط گوشی۔ نی لہذا اے محنت ترا کنگ لوٹی کہ تو بہ پٹے، شواز بکنے، در بگیری۔ چو مبی کہ یک شیطانی دستا بکپے یا خبیثی دستا بکپے۔ یاد بکاں، ہرچی کہ خدائے دوستاں، آ سر مو جناب رسول اللہ نقش قدم را یل دیوک نہ۔ یک سنت رسولی را بھی یتیگا یل نہ دیت۔ اے زمانہ بزرگ ہمایاں کہ نماز شکلا نہ گندنت۔ بزرگ، ارے تئی مرشد پرچے نماز نہ کن؟ گوشی، اوہ، منی مرشد اے مسیت آئی جا لائق نے۔ منی مرشد نماز وانگا مکہ ءَ۔ پیغمبر نماز وانگا مدینہ ءَ چہ مکہ نہ شو۔ پیغمبر ہما مدینہ ءِ توکا نماز ونت، نہ گوشتے میں ادا نماز نہ کناں، من مکہ ءَ رواں۔ اور اے چہ پیغمبر ءَ بھی گوستا کہ نماز وانگا مکہ ءَ رواں۔ عقل شتا مردمانی، ہوش شتا مردمانی۔ عزیزان محترم، یک درویشے یک شپے یک مسیتے آتک۔ جماعت بیتگا، مردم درو شتگ اتاں، اے کمکے دیر اتکگا، ہمدا نمازے ونتے، مسافرے ءَ۔ نماز ءِ وانگ ءَ رند دست چست کتاں، دعا لوٹتے کہ اے پروردگار ذوالجلال، شیراز ءَ بروش اور فلاں سوداگر و تاجر کہ ہستیں، ہمائی ءِ لوگ ءَ برو، آئی ءَ را یک چکے ہنچیں ہستے کہ تو ای امانت ءَ ہمائی ءَ را بدے۔ واب ءَ چہ پاد کئے، صبح سرا فجر ءِ نماز کا، سفر ءِ سامان ءَ بندی، سیدھا شیراز۔ ہما تاجر و سوداگر ءِ لوگا رو، مہمان بی تو ای بزرگا و ہر کس پجا کاری، ای کہ آئی مہمان بی، آئی 4 فٹ زمینا چہ پاد چست بیتا کہ مرچی من خوش نصیبی آں کہ فلاں بزرگ منی مہمان۔ آئی واسطہ پسے کشتے، آئی واسطہ مہمانیاں مردمے شرے شرے لوٹائینتا، دسترخوان سرا شریک بیتا۔ سک گلے، ایشی لوگ ءِ چک چوریگ درو پہ خوشی ءِ سرا، پہ گل و شادانی ءِ سرا خدمت کنگا کہ خدایا مرچی مئے واسطہ روچ کتا کہ چشی یک بزرگی ءِ قدم مئے لوگا کپت۔ نیکیں مردما را نیکیں مردم دوست۔ خیر، وقتے کہ دعوت ما لرزگیں، باریں اے چک چون۔ ہر وھدی کہ اے چک ءِ یک پادے ماں حجرہ ءِ توکا، یک پادے ماں ڈنا، چماں چست کن، وقتے کہ بزرگ ءَ چاری، ارس رچگا۔ انا تو اگر بدیے بھی آئی قیمت رسد۔ اے ظاہر پرستی انسان، تو ظاہر سرا تی نظر ایں، باطن توکا تی نظر نیست۔ تو یک غریبے، یک امیرے، یک روچے نشتگے تاں بحث کنگا اتاں۔ امیر ءَ گو، گوشی، بچار، خدا ءِ گورا مئے درجہ مستریں چہ شمئے غریباں چی۔ گوشی، چی پیما؟ گوشی، بچار، اللہ تعالی مارا قرآن ءِ توکا چی گوشی؟ من ذا الذی یقرض اللہ قرضا حسنا۔ من ذا الذی یقرض اللہ قرضا حسنا۔ اللہ فرمائنتے کہ کئے کہ من وام بدنتے، بچا خدا مئے گورا وام لوٹی۔ اللہ مئے گورا وام لوٹیتے۔ تو ما بزاں مزنیں مردمے کہ خدا مئے گورا وام لوٹی، اور شما بیچارگاں، شما غریبی وجہ چی و پش کپتگ۔ اے عالمیت غریبی ءَ، بلے عالمی ءَ گوشی، او نادان، وام لوٹی، بلے شمارا معلوم نہیں، وام مئے واسطہ لوٹگیں۔ سبحان اللہ، وام مئے واسطہ لوٹگیں۔ گوشی، زکاتی کشے اشانہ بدیے، خیراتی کنے اشانہ بدیے، گوشی، پچاں نوک کنے اشانی ءَ بکنے، تو ما بزاں خدایا ہنچو دوستی کہ پہ مئے واسطہ شمئے گورا لوٹی۔ ہاں، عزیز محترم، یقیناً ہنچ۔ و ہمے پیما یک یتیم و چوریں چکے کہ آئی پت غریبی آ مو اور آئی ہمسائگ کہ استا یک مالداری آ، آئی پت بھی مو۔ اے جمعہ نی شپا ہر دو شتا وتی پتے قبر قرآن فاتحہ وانگا۔ غریب پتے قبر کہ استی پنچی خاک۔ اور آ کہ سیریں مردیا آئی پتے قبر کہ استی گنبد و کارخانہ، بلا، ہشت، سنگ مرمر، حوض، کارخانہ، سربرا چھت، بتی، بجلی۔ تو یک روچے نی ہما سیرین چکا وتی ای غریب چکارا گوشت، گوشی، ما زندگی ہم چہ شما شرتریں، ما مریں ہم چہ شما رد شرتریں۔ ما زندگی ہم بنگلیانی توکیں، شما کٹکانی توکا کپتگے، ما شرین وریں، شمارا سرتگ رسی، اور ما مریں ہم بچا چو پہ عزتیں۔ تئی پت ءِ قبرا را بچار کہ روچ ءِ سرا کپتا پنچ ہاک، نام ءَ ہم کسا نبشتہ نہ کتا۔ منی پت ءِ قبرا را بچار گنبد و کارخانہ، ساہگ، آپ۔ اے چکا بیچارگا گوشت کہ اے ہبرا تو مکاں کہ موتا رند شما شرترے۔ پرچے دگہ من و نزاناں، منا مزنیں علمے و نے، بلے انچو من زاناں کہ قیامتا وقتی کہ سور توار کن، دانکہ تئی پت انچو بوجیانا وتیگا دیر بکن وتی سرا چے۔ اے اشتا دیر کن، آئی چکا کپی، آئیا دیر کن، اے چتی چکا کپی۔ تہ اشاں چی وتارا بگیشینی بئے، منی پت چی ہمے ہاک پنچی ہاکا چی درکے، منی پت و پیسرا جنت رو، روچے تو ہی ہمے بلائیں مصیبتاں چی تی پت وتارا بکش۔ یقیناً عزیزان محترم، ہرچی کہ بوجا سبک تریں، آئی منزل جلدی رسیتی آئی۔ تو من عرض کنگا تو شمے خدمتا کہ حضرت جبریل امین گو کہ منارا غریبانی عبادت گزاریں غریب منا سک دوست ہے۔ پمیشکہ شب قدر وقتے کہ مردم نشتگ انت و عبادت کننت، جبریل کئے اشانی گوما دست ملائیں، مصافحہ کنت، اشانی جان پٹ چست۔ فرمائنیتے کہ سیمی چیز منارا دوستیں آ چیئے؟ معاونت اہل العیال المعسرین۔ فرمائنیتے سیمی چیز منارا اے پسندیں کہ یک مردمے تنگ دست بہ بی اور عیال دار بہ بی، عیال مزن بہ بی، منی دل لوٹی کہ ما آئیارا مدد بکناں۔ عیال باز بہ باں اور جند آئی کہ استے تنگ دست بہ بی، تو اشی مدد کنگے واسطہ من سک حب ناکاں۔ تو مسلماناں، اگر خدا مردمارا وسعت بہ باں، مردم دست کم و کشادہ بہ باں، تو بایدیں آئی فرض ہے کہ وتی تنگ دستیں براتانی مدد بہ کن۔ وتی تنگ دستیں براتانا کہ تنگ انت اور عیالش بازیں، مشکل توکا گرفتاراں، مشکل توکا وتی وقتارا گوازینگایاں، اشانی مدد بکناں اور اشانی چکانا وتی چک بسمجھنت، اشانی خدمت بکناں۔ ہر شخصے کہ عیالدار بہ بی اور تنگ دست بہ بی اور باوجود عیالداری اور تنگ دستی ایگا چہ حرام آ چی بہ بچی، حرام آ چی بہ بچی، حرام خوراک آ چی بہ بچی، سوال آ چی وتارا بداریتے، سوال ہم مکان، ہرچی کہ خدا مرضی ہما ڈولے۔ تو فرمائنیتے کہ اے ڈولے مردم عفیف متعفف ذو عیال۔ حضور فرمائنیتے کہ یک مردمے کہ سوال آ چی بہ بچی، عیال دار بہ بیتے، تو فرمائنیتے کہ اشی جاگہ چما ادا بند کنتے، او دا جنت رو رسی۔ شدے سر صبر کنگ ہر کسی کار نہ۔ اب صحابہ کرام بیتگاں، شد چنگو شدیگ بیتگاں، چنگو میدان جہادا اوشتاتگاں، نی وقتی کہ شدا کہ مان ترینتگاں، دیتے مانی اوشتات نہ کنے، گڑا سنگے سنگے زرتا لاپ سر بستگش۔ تاکہ مئے سرین تچک بیتی۔ انگا وقتے کہ زیادہ تکلیف بیتگاں، نی کجا کئی گورا برواں، خدائے رسول دیما اوشتاتگاں۔ رسول اللہ چو چارتگا گندی کہ ایش بیچارگ شدیگ۔ چن چہرے چہ ظاہرے کہ شدیگ۔ جست کتگی کہ ہاں، خیر آتکگے؟ بچکندتا جست کتا رسول اللہ کہ تو خیر آتکگے؟ آیا شرم بیتا کہ من خدائے شکایتا گو خدائے رسول گو مکن۔ آیا نہ شرم بیتا کہ من خدائے شکایتا گو خدائے رسول گو ما بجنا۔ لہذا زبان گو ما ہچ نہ گوستگے، پشکش وتی چست کتا، وتی لاپش پیداشتا کہ گسرین گو ما ہورے اور یک سنگ سر برا بست۔ صرف ہمیں چیزش کتا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیتا کہ بنی صحابی وتی شدے شکایت کو، بلے زبان ہچ نہ گوشت۔ اچھا، من بھی اشارہ ہنچیں جوابے بدیاں کہ وتی غماں بے یال بکاں۔ سبحان اللہ۔ ہنچیں جوابے بدیانے کہ وتی غمانا بے یال بکاں۔ چنانچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی سوال جواب چے کو، وتی پشک مبارکارا چست کتی، وتی شکم مبارکی پیداشت۔ ایشیا کہ چم چست کو کہ شکم رسول اللہ را چارے، تے گندی کہ منی واجہ چہ منا زیادہ کہ استے شدیگ ترے، منی لاپ سرا یک سنگی بستا اور منی رسول لاپ مبارک سرا دو سنگ بستا۔ وتی شدی بے یال۔ اور پدا شو گویا جہاد توکا مشغول بی، عزیزان محترم۔ اے ڈولا گویا کہ خدائے بندہاں وتی حالت گوازینتا دنیا توکا، اور لہتے مردم بیتگاں اصحاب صفہ۔ آیانی توکا یک شخصے بیتا حضرت ابو ہریرہ صحابی، نام مشہور ہے آئی۔ آئیا خود بیان کو کہ یک روچے ما سک شدیک اتیں، مارا پرچہ اشانی گزارہ گزر بسر بیتا، ڈنا چہ مردمیا صدقہ خیراتے آرتا پیغمبر داتا، گڑا پیغمبر ہمشانا داتا۔ منارا شدا دے۔ من چارا نی من برداشت کت نہ کناں۔ دو سئے بیل گوست، ہچ نہ رسے۔ یا اللہ، نی من دگریا سوال کنگ ہم منا دوست نہ بیت، من چون بکناں؟ گوشی من شت و مسیتا چہ در اتکوں، کشک سرا نشتوں۔ کشک سرا من نشتوں، من گو ادا چہ یکی گوزی، منی حالا گندی، وت زاں کہ شدیکی، بلکہ منارا چیزے نان بداں۔ حضرت ابو ہریرہ فرمائنی، من نشتگوں، من چاراں، منی دل وش بی، من چاراں کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پیداگیں۔ من گو اے سخی پیداگیں، مرچی اچے منا چنڈے نان دنتے۔ لیکن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سر مبارک چو جہلت روگا، انگو رانگو نچارتے۔ ابو ہریرہ دیما چی گوست، بلے چو نچارتے کہ ابو ہریرہ اوشتاتا، پرچے اوشتاتا، سر جہلت روگا وتی خیال توکا۔ حضرت ابو ہریرہ دی کہ یہ وہ روگا یعنی گوزی، چون بکناں؟ چطور ایشی وتی نیمگا متوجہ بکناں؟ گوشی، یا ابا بکر صدیق، اے ابو بکر صدیق۔ چارتے، او ابو ہریرہ تو ئے؟ جی واجہ منا۔ خیر تو منا توار جا؟ گوشی، نی شما چی بہانہ بکناں؟ مو توار وجہ۔ منی مقصد ہے کہ بلے منا چاری، منی حالا بچاری۔ نی من کہ جست کو کہ تو چی ابو ہریرہ خیر؟ گوشی، من گو واجہ دوشی رسول اللہ گندے پلا حدیث بیان کو نا، یہ حدیث منی سمجھا نیت کا واجہ چی گو؟ حبری من دلیل۔ گوشی، او یہ حبر و پیغمبر بار زانے تو سرپد نبی تگے، یہ حبر مطلب و ایشی۔ ہاں، اچھا واجہ من سرپد نبی تو۔ السلام علیکم، آشو۔ منا حدیث مطلب یہ سر جست کو۔ من گو منا بچاری چنڈے نان منا بدن، اے واجہ سمجھے زنا واقعی من مسئلہ سرپد نبی تو، منا سرپدی کت شت۔ پدا نشتوں چم دو دو کنگا بارے کئے کئے۔ چارا حضرت عمر فاروق پیداک رضی اللہ تعالی عنہ۔ من گو اے واجہ کہ استے منا رسید دیتا۔ من چارا اے واجہ بھی سر جہل روگے، آ انگو رانگو نچارتا۔ خدا حکمے کہ وقت راہ روے سر جہل کپو۔ عزیزان محترم، من دی کہ اے واجہ ہم گوزگے تو من گو یا عمر ابن الخطاب۔ چمی چست کتا گوشی، ابو ہریرہ؟ من گو بلے واجہ منا۔ خیر ہے؟ من گو یک مسئلہ یہ ما اڑتگوں واجہ بیان کو منی سمجھا نیت۔ تو من سمجھائے نہیں۔ گوشی کجا مسئلہ ہے؟ گوشی یک مسئلہ ہے، من ایشیا پیش کو، ایشیا بھی کوئی وارزانے۔ یہ اے ڈولے۔ من گو ہاں، اچھا من سرپد نہ بیتو۔ بی بی سلام علیکم، بی بی شو۔ ابو ہریرہ مرچی ترا شد برابر کن۔ اے واجہ یکے سرپد نبی، تی چہرہ نچاراں، تی لنٹاں ہشکیناں نچاراں، تی زردی ء نچاراں چہرہ گا کہ ابو ہریرہ چو بزگے۔ بنند بلے بچار قسمت ء وتی بارے، ہرچی کہ خدائے مرضی۔ من چاراں تا سیمی مردم کئی پیداگی، چماں من چست کناں، من چاراں دوئیں جہان سردار محمد پیداگی صلی اللہ علیہ وسلم۔ پیداگی بلے چمودا چہ چم منا سکاں بچکندانے پیداگی۔ سبحان اللہ۔ انچو کہ رسیت، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ابو ہریرہ؟ من گو جی یا رسول اللہ۔ گوشی منی گوما ہمراہ بے برے۔ ما ہمراہ بیتوں۔ برتے منا وتی حجرہ ء توکا شو، بیبیانا جستی کو کہ چیزی ہستے مرچی؟ پیغمبر لوگا بھی گاہی بیتا، گاہی نہ بیتا۔ چیزی ہستے؟ گوشی ہو، ہمسائگے لوگا چی یک کاشی شیر اتکا۔ من تئی واسطہ ایر کتگا۔ گوشی بدیش منا۔ شیر کاشی ء زیری کہ ڈن حجرہ توکا۔ گوشی ابو ہریرہ؟ من گو جی واجہ۔ گوشی کاشی شیر مارا رستا۔ تو چشکاں، تو برو مسیت ء درستیں طالب ء توار۔ من وتی دل ء گو اینچکیں کاشی، ایشی شیراں من سیر نہ کناں۔ راہ سرا من نشتگوں، کشک سرا من نشتگوں، چم منی دو دو کنگا، شدیکا ما۔ واجہ گوشی برو طالباں درستاں توار بجا۔ ای طالباں توار جنئے، ای مشکلیں مسئلہ بی۔ بلے خیر، جی واجہ رواں توار جنئے۔ شتو مسیتا، بیائے ابا طالباں بیائے، چیا واجہ لوٹتا شمارا۔ شی درو بیچارگ شدیک اتنا، سک بی اتک۔ نی من گو شاید کہ رسول اللہ پیسرا منا دنتے کہ پیسرگی شدیک و منا، کہ تو وتی بارا بگر رندا دگراں دیاں، گڑا منا کہ رسی گڑا من وتی